ناظرين خبرن ۽ اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائيندي خبر شامل ڪنداسين. ضلع رپورٽر محمد صفر ايم سيوهاڻي سيوهڻ جي government boys lower secondary school Tajjar ۾ عظيم علي شان جشن ميلاد مصطفيٰ محفل منعقد ڪئي وئي. هن ميلاد مصطفيٰ جي محفل ۾ شاگردن ۽ شاگردياڻين مٺڙي آواز ۾ نهايت ئي محبتن سان حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم جن جي سيرت مبارڪ تي تقريرون، نعتون ۽ سوال جوابن جو مقابلو پيش ڪري جشن عيد ميلاد النبي ميلاد مصطفيٰ نوري محفل ۾ محبتن، چاهتن ۽ عقيدتمندن جا نوان رنگ ڀري ڇڏيا. جڏهن ته هن ميلاد جي محفل ۾ اسڪول جي شاگردياڻين ۽ شاگردن جي بهترين پرفارمنس ڏيکارڻ تي شاگردن ۾ انعامات ۽ تحفا پڻ ڏنا ويا. جڏهن ته هن نوري محفل ۾ government boys lower secondary school Tajjar Sehwan جي استادن، شاگردن ۽ شاگردياڻين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. بسم الله الرحمٰن الرحيم هڪڙي حديث مبارڪ ۾ آهي ته الله تعالي ان شخص تي رحم نه ڪندو آهي جيڪو ٻين ماڻهن تي رحم نه ٿو ڪري. خزانوں ني پهاڙ ڪو لوٽ ڪر چمن ويران ڪر ديا ٿا ڪي اچانڪ ميري پياري نبي صلي الله عليه وسلم ڪي آمد هئي جنهين رحمت العالمين بنا ڪر ڀيجا گيا وو رحمت العالمين جس ڪي انگليون سي صحرا مين چشمي ڦٽتي هين وو رحمت العالمين جس ڪي سواريون سي بيمار اٺني صحت ياب هو جاتي هي وو رحمت العالمين جس ڪي برڪت سي سوکي هوئي شجر سرسبز و شاداب هو جاتي هي وو رحمت العالمين جس پر يه بادل اپنا سايه ڪرتا هي وو رحمت العالمين جس ڪي پسيني عطر سي خوشبو ڪي خزاني فضا هو جاتا. بسم الله الرحمٰن الرحيم هڪ حديث مبارڪ ۾ آهي ته جيڪو شخص منهنجي مٿان هڪ دفعو درود شريف پڙهندو الله تعالي ان کي ڏهه رحمتون نازل ڪندو. سبحان الله سبحان الله مان سندس ڪلاس ٽيچر ئي سائين عبدالحڪيم چني جو عرض ڪندس راضي کي انعام ڏين سندس ڪلاس ٽيچر سائين عبدالحڪيم چنو صاحب سائين وڏي مهرباني الله سائين رزق روزي ۾.